سرخط مهمترین خبرها: اعلان نام 6 شهروند فوتیده تاجیکستان در روسیه، برادرزاده سید عبدالله نوری را دستگیر کردند و پدر چهارشنبه بار دیگر با پسرش در بازداشتگاه ملاقات کرده است. درود بیننده عزیز، خوش آمدید به برنامه نویدی بامدادی. امروز 27 ینور است. هویت 6 مهاجر تاجیک که بر اثر زهرآلودشوی در ولگاگراد روسیه جان خود را از دست دادند معلوم شد. آنها زادگان ناحیه جیهون یا قمسنگیر پیشین و بختر ولایت ختلان و از 20 تا 37 ساله بودند. از شهروندان فوتیده تاجیک قابلجان فیض‌الدینوف، قاسمجان فیض‌الدینوف، نورالدین فیض‌الدینوف، سید اکرم کبوتوف، ایدیبک سلاموف و محمد جان رحمان علی نام برده می شود. سید احمد محمدوف رئیس جمعیت تاجیکان ولگاگراد روز 26 ینور به رادیوی آزادی گفت مهاجران تاجیک در گرمخانه یک خواجگی دهقانی در شهرک رخینکا کار میکردند و بر اثر زهرآلودشوی فوتیدند. به قول محمدوف نفر هفتم توانسته است نجات یابد و حالا در شفاخانه بستری است. حادثه شب 25 و 26 ینور رخ داده است. مقامات روسیه میگویند در پیوند به مرگ 6 مهاجر تاجیک پرونده گشوده به تحقیق حادثه شروع کردند. به اطلاع آنها شهروندان تاجیکستان به طور قانونی کار میکردند ولی معیارهای بی‌خطری را در حدود گرمخانه رعایت نکردند. پیوندانش گفتند نصرت الله سیدوف برادرزاده سید عبدالله نوری رهبر پیشین حزب نهضت اسلامی تاجیکستان و اتحاد نیروهای مخالفین با گمان دریافت یاری از خارج دستگیر شده است. مقامات قضیه را شرح نمیدهند. سیدوف 4 سال پیش به مدت کوتاه بازداشت و سپس رها شده بود. نور محمد سیدوف برادر نصرت الله سیدوف روز 26 ینور به رادیوی آزادی گفت او را ماموران ریاست کارهای داخلی ولایت ختلان بازداشت کردند. به نقل نور محمد سیدوف بازداشت برادرش پس از رسانیدن یاری به خانواده های معیوبان در ناحیه وخش صورت گرفته است. سیدوف رئیس خواجگی دهقانی استقلال است. همصحبت ما گفت 4 کارمند خواجگی را نیز بازپرسی کردند که مبلغ کمک به معیوبان را از کجا دریافت کردند. مقامات ریاست کارهای داخلی ولایت ختلان تا هنوز سبب بازداشت نصرت الله سیدوف را شرح ندادند. تلاش ها برای تماس با مسئولان ریاست تا این دم به نتیجه بود. نصرت الله سیدوف 48 ساله ماه فوریه سال 2018 بعد نصب شدن پرچم سیاه در بینای خواجگیش دستگیر شده بود. آن وقت سیدوف را پس از مدت کوتاه جواب دادند ولی بعدا در نوارهایی که به ادعای مخالفین ساخته حکومت است پیدا شد و منتقدان حکومت را در خارج نکوهش کرد. حالا می رویم به شهر کولاب و درباره باز شدن یک کارخانه جوراب بافی می گوییم. باز شدن این کارخانه گروهی از زنان این شهر را خوشحال کرده است چون آنها صاحب جای کار شدند. البته حالا دقیق نیست که کارخانه نو تا کجا به رقابت بازار تاب می آورد. محمود جان رحمتزاده موضوع را ادامه می دهد. وحدت تکستیل لوگوتیپ جوراب است که با دستان این زنها در کولاب آماده می شود. بانوان این کارخانه تا 6 ماه پیش باور نداشتند که در کولاب چنین کارخانه باز می شود. حالا وظیفه اساسی زنان در کارخانه نظارت دستگاه‌های جوراب بافی است. وظیفه دستگاه آماده کردن جوراب است. زنها برای آموختن کار سر این دستگاه اول تمرین کرده اند. برای برخی از بانوان در آغاز کار با این دستگاه ها سخت بوده است. در اینجا روزهای اول در کار کردن با اسباب‌ها مشکل‌تر بود. حالا باشد خیلی از خود نموندم. حالا پارک نساجی شهر کولاب کارگران را برای کار دعوت می‌کند. برخی زنها با شنیدن این خبر به این کارخانه آمده اند. صنوبر نازیمова از زنهای این کارخانه است که جای تحصیل نکرده و بیکار بوده است. با شنیدن باز شدن کارخانه جوراب بافی به این کارخانه آمده است. خط و سواد ندارد، رقم و به کار در آوردن دستگاه‌ها را شفایی از خود نموده است. حالا یکی از بافنده‌های ماهر این کارخانه است. من صاحب 4 فرزندم. تا 3 ساله به کار خانشین. وقتی همین کارخانه را راهبر اعلام کرده آمدن مدتی 7 ماه که همینجا کار و فعالیت دارم. پارک نساجی شهر کولاب در یک شبانه روز بیش از 70,000 جوراب تولید می‌کند. صادرات جوراب‌های کولاب به روسیه و جمهوری قزاقستان به راه مانده شده است. مسئولین کارخانه جوراب بافی در کولاب میگویند که خریداران وطنی هم یک لقمه میتوانند از کارخانه جوراب گیرند. حالا 80% جوراب کولاب از نخ پخته آماده می شود. یک جفت جوراب 5 سومانی جوراب زمستانه تشکیل می دهد و جوراب
тобистона бошад аз рӯи бо ҳаст ҷуроб ҳаст ним ҷуроб ҳаст бо дигар намудое ки ҷуроб ҳаст то 3 сомони 40 дирам камтарин 3 сомони 40 дирам 3 сомони 20 дирам то 5 сомону 5 сомон 5.5 сомонро ташкил медиҳад. ба корхонаи парки насоҷии шаҳри Кӯлоб 250 дастгоҳи худкори бофандагӣ аз Хитой ворид шудааст. ҳоло 130 адади он фаъол буда 117 нафар ба бофтани ҷуробҳо машғул аст. бо фаъол шудани боқимонда дастгоҳҳо ҳудуди 430 нафар ба кор қабул карда мешавад. афроди ба кор қабул шуда ҳам бояд аввал аз омӯзиш гузарад то кор бо дастгоҳ ба ӯ мушкил пеш наорад. корхонаи коркарди ҷуроб дар шаҳри Кӯлоб нахустин корхонаи бузург ба ҳисоб рафта моҳи октябр аз сӯи президенти мамлакат Эмомалӣ Раҳмон ба истифода дода шуда буд. тибқи иттилои расмӣ бояд парки насоҷии шаҳри Кӯлоб дар як сол то 34 миллион ҷуроб истеҳсол кунад. то кунун ҷуроби истеҳсоли Кӯлоб ба бозори маҳаллӣ ворид нашудааст. масъулини корхона мегӯянд ки онҳо акнун талош доранд тариқи ширкатҳои фурӯшанда ҷуробҳои худро дар бозори маҳаллӣ ворид кунанд. сокинон ҳам мегӯянд ки сифати хуб ва нархи арзон метавонад мавқеи ҷуробҳои берунаро дар бозори маҳаллӣ танг кунад. маҳмуҷон аҳмадзода, озодӣ, Кӯлоб. والدین چهارشنبه رزمکار بازداشت شده تاجیک بار دوم با او در بازداشتگاه ملاقات کردند. مظفر امامداد فعال شبکه‌های اجتماعی روز 26 ینور در فیسبوک نوشته است احوال چهارشنبه خوب است، امیدوارم که در وقت نزدیک او را آزاد میکنند، نوشته است مظفر امامداد. چهارشنبه روز 31 دکمبر سال گذشته بعد اخراج از روسیه در دوشنبه بازداشت شد. مقامات او را به برانگیختن کینه عداوت ملی و مذهبی و دعوت به سرنگونی حاکمیت متهم میکنند، اما خود او و نزدیکانش این را رد کردند. 2 روز پیش وکیلان دفاع چهارشنبه از شیوه تشخیص نوارهای او ناراضگی کردند. آنها گفتند نوارهای صحبت این ورزشکار را نه سیاستشناسان بلکه باید متخصصان زبان روسی تشخیص کنند. آژانس هواشناسی تاجیکستان هشدار داده است که 2 روز آینده در جمهوری حرارت هوا پست شده بارش باران و برف پیش بینی می شود. به گفته منبع در بلندکوه‌های بالاتر از 2000 متر بارش برف شدید در نظر است. در خبر آژانس هواشناسی آمده است در راه‌های ماشینگرد دوشنبه خوجند، دوشنبه سنگوار، وحدت رشت لخش، قرمیق، شمس‌الدین شاهین درواز، ونج خاروق اشکاشم و خاروق مرغاب هوای سرد سبب یخبندی می شود. لغزش ترمه و ریزش سنگ نیز احتمال دارد. مقامات از رانندگان خواستند روزهای 28 و 29 ینور پیش از سفر واسطه‌های نقلیات خود را آماده سازند، چرخ‌های تابستانه را به چرخ‌های زمستانه عوض کنند و ماشین‌های بارکش زنجیرهای ضد لغزش داشته باشند. و فعالان مدنی قرقیزستان با نشر یک مراجعتنامه به عنوان پرزیدنت این کشور صادر جباروف طلب کردند که رئیس کمیته دولتی امنیت ملی و وزیر امور داخلی این کشور از مقامهایشان برکنار شوند. در اظهارات فعالان همچنین طلب شده است که رئیس کمیته دولتی امنیت ملی و وزیر امور داخلی قرقیزستان قمشبک توشیف و اولان نیازبکوف به جوابگری نیز کشیده شوند. به گفته آنها رهبران کمیته امنیت و وزارت امور داخلی قرقیزستان حیات شخصی روزنامه‌نگاران، مخالفان، سیاستمداران و همچنین فعالان مدنی را پر تحت نظارت قرار دادند. شبکه تمیروف لایف در یوتیوب چند پیش سلسله گزارش ها را با نام 37 میلیون سوم در 2 روز سخیم صادر جپارو و توشیف آغاز کرد. تحقیقات گویا دست داشتن نزدیکان توشیف را در فعالیت شرکت دولتی نفت قرقیزستان بررسی کرده است. توشیف در فیسبوک نوشت معلوماتی که تمیروف لایف درباره او نشر کرده است دروغ محض است. خبرنگار شب 22 ینور در جای کار بازداشت شده، تمام کامپیوترهای کارگاه مصادره کرده شدند. دیرتر بالا تمیروف را با شرط بیرون نرفتن از محل زیست آزاد کردند. چند روز بعد در اینترنت ثبت‌های پنهانی نوار و صدای زندگی شخصی روزنامه‌نگار بالا تمیروف و همکاران او نشر شد. بخش یک روز تاریخ را همکارم خیرامان بقازاده تقدیمتان می‌کند که مهمترین تحولات تاریخی در روز 27 ینور را فرا می‌گیرد. солҳои 1933-34 дар тоҷикистони шӯравӣ аввалин луғати русӣ ву тоҷикӣ аз чоп баромад ки зери назари гурӯҳи донишмандони таҳти раҳбарии устоди сухан Садриддин Айнӣ чоп шудааст. ба ин луғат инчунин калимаҳое аз забони гуфтугӯӣ ҳам ворид шуда ба ҳайси асос луғати донишманди маъруфи рус
владимир дал истифода шуд. такмил ва нашри луғат дар оянда ҳам идома кард ва дар солҳои шӯравӣ чандин луғати дигари дузабона аз ҷумла луғати истилоҳҳо ҳам чоп шуд ки барои рушди забон ва ҳунари тарҷумонӣ саҳми калоне гузошт. 27 январи соли 2018 хадамоти назорати давлатии бойтории тоҷикистон гуфт маҳсулоти гӯшти аз роҳи ҳалол таҳия шуда бояд сертификат ё муҷаввизи сатҳи байналмилалиро дошта бошад. ин ниҳод гуфт дар тоҷикистон ки аксар сокинонаш мусалмон мебошанд ва бозори истеъмолиаш аз маҳсулоти гӯштии воридотӣ вобаста аст, бояд маҳсулоти босифати гӯштиро истеъмол кунанд. талаботи мазкур ба маҳсулоте ки ғайр аз шеваи забҳи ҳалол таҳия мешавад рабт надорад. 27 январи соли 1940 нависандаи тоҷик Сорбон таваллуд шудааст ки дар баробари офариниши симои қаҳрамони замонавӣ дар эҷодиёти худ рӯ ба таърих ҳам овардааст. қаҳрамонҳои асарҳои машҳури ҷӯгиву дашти моронро бархе мунаққидон барои пессимизму бетафовутӣ интиқод мекарданд, вале дигарҳо Сорбонро чун нависандаи худрӯи боистеъдод дарёфтанд ки бо силсилаи осор ва забону баёни вижааш фарқ мекунад. осон ва дастрас хабарҳои навро аз канали телеграми радиои озодӣ дастрас кунед. قرب روبل روسی در برابر اسعار ملی سامانه شبانه روز گذشته کمی دیگر پست شده ارزش دلار باشد همچنان بی تغییر است. حالا در بانک‌های تاجیکستان 1000 روبل روسی را به 142 سامان و 60 درم عوض می‌کنند. 100 دلار آمریکایی باشد همچنان به 1130 سامان برابر است. بیننده عزیز، فرصت جدا شده برای برنامه نوید بامدادی به آخر رسید. تشکر که با ما هستید.